جیکب آباد ءَ چہ شمارا تفصیلات دیگ ءِ واستہ لائن ءِ سرا موجود ایں بشیر بلوچ۔ جی بشیر۔ جی بالکل سجن، جیکب آباد ضلع اگر ہبر کن جی تو جیکب آباد ضلع ہم جستے ملیریا کسے مزنیں کسے پیمانہ سرا کسے تباہی مچائینتا۔ تو وقتی ہبر کن جی تو وقتی بھی کسے دو معصوم چکاں گواریا کسے سئے مردم کسے بیران بیتگا، ہما کسے فوت بیتگا۔ تحصیل ٹھلہ کسے مختلف علاقہ انت، ہماندا کسے 60 سالے کسے گلزار علی ایں، 2 سالے عبدالفتاح عیسانی، فرحان نامی کسے یک معصوم چک کسے ہمیں کسے ملیریا وجہ ای کسے فوت بیتگا۔ اے تقریباً 4 مہینہ دوران کسے ضلع بھرام کسے ملیریا ءِ دومی امراض وجہ ای کسے 180 ءَ چہ گیش مردم کسے اے ٹائم ءَ کسے ہمائی کسے اموات بیسو چکسی ایں۔ جی۔ اے ہما اعداد و شماریں کہ ہمیں کسے کنٹینیو کسے وش نیوز کسے وسی گندو خان وزیر ناصرینان کسے رپورٹ کنانا آگئے۔ اے ہما انت۔ لیکن اگر فگر اگر ہبر کن جی تو ہمشی کسے کئی گنا کسے ہما فگر کسے ودی کے۔ جی۔ ہمیں ترے ایریا انت ہماندا کسے انیا تک آپ خوش سازی ہماندا انیا تک دگ دمگ نبیگ وجہ ای کسے ہماندی ایریا کسے نا رپورٹ کسے نبی سبیگا ہماندا دی کئی معصومیں چک بیاں، پیرک بیاں، ہمائی کسے کئی کسے اموات کسے بیسو چکسیاں۔ جی۔ بشیر، ملیریا کنٹرول پروگرام ءَ مردم گڑا چے کنگے؟ ایشانی گونا ملیریا جب کنٹرول ہی نہ بیگے، آیانی چے گوشگے درگتا؟ بالکل، اگر ہبر کن جی محکمہ صحت ءِ تو ہمائی کسے ہمیں کسے مجرمانہ غفلت ایں۔ میڈیکل کیمپ اگر ہبر کن جی تو اے ٹائم ءَ تک کوئی دیری تا کسے کوئی کسے میڈیکل کیمپ ایشاں کسے انجا تک قائم نہ کتہ۔ ہمیں کسے وبائی امراضاں روک تھام خاطرہ اے ٹائم ءَ تک کوئی کسے اقدامات کسے نہ بیسگا، ہمائی خراب کسے، ہمائی خاطرہ کسے نہ زرتگاں تے۔ سندھ حکومت ہبر کن جی یا جیکب آباد کسے ڈسٹرکٹ، ضلع کسے محکمہ صحت اگر ہبر کن جی تو ہمائی طرف اے ٹائم ءَ تک کوئی کسے خاطر خواہ کسے اقدامات نہ زرتگاں تے۔ بدقسمتی ءَ کو صرف کسے ہمیں کسے ہمیں مزنیں مزنیں کسے دعویٰ کنگ بیگاں، لیکن حقیقت کسے ہمشی کسے برعکس ایں۔ جی۔ نہایت ہی افسوسناک۔ باز باز منتوار بشیر بلوچ۔ بشیر بلوچ مارا تفصیلات دئیگا بوتا کہ دو معصومیں چکا ہوار سئے مردم جو استے مروچیگیں روچا بیران بوتگا جیکب آبادا اور اے ملیریا سببا بوتگا، جبکہ وہ ملیریا کنٹرول پروگرام ءِ اعداد و شمار چارے آیانی سرگرمیاں چارے آواں انچو ظاہر کننتی کہ بھئی ما باز کار کنگے، چاہے جو استے اسپرے بہ بی یا ادویات فراہمی بہ بی، لیکن گراؤنڈ ریالٹی باز مختلف ہے۔ گراؤنڈ ریالٹی اگر ما بچارے گڑا اودا یہ ہما فیکٹس اینڈ فگرانا بھی ہم جیسے مبینہ طور پر کلیئر دیما ایر نہ کننتے۔ ادا حالا دیما بریں۔